بھئی سانول ݙسو انہاں کوں، ویورز کوں، بھئی کتنی کھاد پیندے پئے ہک ایکڑ دے وچ؟ اے اساں فی ایکڑ پیندے پئے ہیں جی گوارا ٻوری۔ اچھا، یعنی کہ فی ایکڑ گوارا ہک ٻوری۔ تے ادھی ٻوری یوریا۔ ادھی ٻوری یوریا۔ کپاہ ویچݨ the time آندے، ہݨ ٹائم کپاہ the rate بالکل کم تھی چکا ہوندے۔ کسان دی جتنی محنت ہوندی ہے، ساری محنت تے پاݨی پھر ویندے۔ السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں بھئی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ویڈیو شروع۔ اے ہن کماؤ جوان، ݙیکھ ہاں، گھاہ کپ کے تے جوان ہتھ آلی ریڑھی دے اُتے لݙ کے ویندا پئے۔ اے جی ساݙا 375 کھڑے سی آ۔ جے جے ویورز کوں 375 شوق ہووے، میکوں کمنٹس تے لازمی ݙسیسو۔ ݙسیسو کہ اے 375 گݙی کیویں ہے۔ شام the time ہے، شام دا 6 وڄے، 6 وڄ تے 6 منٹ ہے ہیں ٹائم۔ میں ہیں ٹائم گھر آ چکا ہاں۔ اے گݙی آئی کھڑی ہیں ٹائم۔ میں چلدا لودھراں، لودھراں کوئی کم ہے، لودھراں چلسوں۔ تے ہیں ٹائم میں گھر آیا ودا۔ اڄ شاپ جلدی بند کر تے آ ڳیا۔ ویور، اے ݙیکھو، ایں بھائی نے اے چیز اتوں تلے لاہی ہے، ہݨ دوبارہ اُتے رکھے سی، اتھوں ٻیٹھے آئے ہیں، ݙیکھے رکھے نے۔ واہ، واہ، واہ۔ پڄ ڳئی ہے، ہیں؟ گڈ۔ اے ایویں ہی ڳالھ وچ ہک ڳالھ ہتھ لوا پیا۔ تو ہی لوا جا۔ ٹائم تھی ڳئے 5:45 دا، ہیں ٹائم شاپ بند کر کے ویندے پئے سے، روز تھی ڳئے بوتل دا۔ میں کہ بوتل پی گھنوں، کلیم اللہ گھنوں۔ بوتل پیوݨ رک ڳیا۔ کیویں کلیم اللہ، صحیح ہے نا؟ جے جے ویورز پیوݨی ہووے، حاضر ہے، نہیں تے میں تاں پیندا پیا نا۔ ہݨ بوتل پی کے چلتے ہیں گھر، گھر ونڄ کے ول ذرا فریش تھی کے تے ول ݙکھینے ولاگ اڳلا اپݨا۔ ویورز، میں تہاکوں ستو دا پاݨی ݙکھینا، ستو والا پاݨی، جئیں جئیں ستو والا پاݨی پیوݨے، جیں جو پسند ہے، میکوں کمنٹس تے ݙسیسو تساں۔ یا جئیں جئیں پیوݨے، میرے کول حاضر تھی ونڄے۔ ویورز، اے کیا چیز ہے؟ ایکوں چوپڑا پوندے۔ ݙیکھو، ٻہوں مزیدار ہے، صحیح ڳالھ ہے۔ ایکوں آہدن برف۔ ویورز، جئیں جئیں بھائی ستو والا پاݨی پیوݨے، میکوں کمنٹس تے ݙسا ݙیو۔ یا جیکوں جیکوں پسند ہے ستو والا پاݨی، او وی میکوں کمنٹس تے لازمی ݙسا ݙیسی۔ تے میری ویڈیو پوری ݙٹھی کرو، میری ویڈیو سکپ نہ کیتی کرو۔ اے ویورز پاݨی ہے ستو والا، جیکوں جیکوں پسند ہووے میکوں کمنٹس تے لازمی ݙسیسو۔ اے چاچا زمیندار آ ڳئے، اے ہیں ٹائم دودھ ویندے پئے نا، من چوݨ ویندے پئے، بلکہ چو تے آ ڳئے۔ جئیں جئیں ویورز پیوݨے ݙسو کمنٹس تے میکوں، نہیں تاں میں تاں پیندا پیاں۔ ٻہوں مزیدار، صحیح ڳالھ۔ جئیں جئیں نہیں پیتا، او وی پچھتاسی، جئیں پیتے، او وی پچھتاسی۔ ویورز، میں ہیں ٹائم ویندا پیاں اپݨے رقبے دو، تاں چلدے ہیں، میں اپݨے کپاہ ݙکھینا، کپاہ ݙکھائے، ݙسائے وی کمنٹس وچ کہ کپاہ کیویں لڳدی تہاکوں۔ چلو چلدے ہیں اپݨے۔ اے ویورز سائیڈ تے مکمل کپاہ ہے۔ اے کپاہ ݙیکھو، اے وی کپاہ۔ اے سورج غروب تھیندا پئے ایں ٹائم۔ ویورز، اے ݙیکھو، اے ڈرم ہے سامݨے، اے ڈرم پے تھیا۔ اے ڈرم کس واسطے پے تھیا تہاکوں میں ݙسینا۔ اے وارا جیڑھے ٹائم ہوندے، ہوں ٹائم کھاد ایندے وچ پا کے گھول کے بالکل ٹکے دے وچ رکھ ݙتا۔ یا کئی ٹائم یا ایسوں کوئی ہوندی ہے، پوٹاش وغیرہ کوئی ایسوں چیز ہوندی ہے جیڑھی یعنی بھئی لوڑ نہیں پوندی ساکوں۔ ویورز، اے سامݨے میری کپاہ ہے، اے مکمل ہے میری کپاہ پئی ہے۔ ایں سائیڈ تے مکمل میری کپاہ ہے، ماشاءاللہ۔ اتھے کپاہ اساں واہی ودے ہیں۔ اڳاں چلدا تہاکوں میں ݙکھینا، اڳاں ایں کھاد ایں چیندے پن، کھاد بھی ٹائم بلکہ لڑھدی پئی ہے، پاݨی دے وارا ہے، پاݨی لڳا کھڑے۔ تہاکوں چلدا میں ݙکھینا اڳاں چل کے۔ ساݙے ڄٹ لوکاں دا، ساݙے دیہاتی لوکاں دا اے کم ہوندے۔ ویورز، اے پئی ہے سامݨے کھاد۔ اے کھاد ہیں ٹائم اساں ٹکیاں تے چا کے ویسوں، ٹکیاں تے ویندے یا ٻیلی چا ڳئے، بلکہ کجھ چا ڳئے، کجھ چا کے ویسی، ویندے ٹکیاں تے سٹ کے، ٹکیاں تے سٹ کے تے پاݨی لڳسی۔ اس طرح ہیں ٹائم پاݨی لڳا کھڑے، ہیں ٹائم کپاہ کوں۔ تہاکوں میں ݙکھینا، کپاہ کوں پاݨی لڳا ہے۔ اے ݙیکھ گھنو کہ ڄٹ کتنی محنت کریندے، کسان کتنی، ݙیکھ گھنو کہ کسان کتنی محنت کریندے، لیکن کسان کوں اپݨی محنت دا پھل نہیں ملدا۔ کیونکہ اے ݙیکھ لو، اے میری کپاہ پاݨی لڳا پئے، ماشاءاللہ۔ تے کیونکہ کسان کوں اپݨی محنت دا پھل نہیں ملدا۔ اڄ کل جیڑھا سسٹم چلدا پئے، اڄ کل جیڑھی مہنگائی ہے، کیونکہ کھاد ہݨ کتنی مہنگی ہے، ڈی اے پی the rate ݙیکھ گھنو، یوریا the rate ݙیکھ گھنو، ہر چیز مہنگی ہے۔ ڈیزل ݙیکھ گھنو، اے میری کپاہ ہے۔ کافی اچھی ماشاءاللہ۔ دعا کرائے کہ اچھی لہہ ونڄے۔ تے جیڑھے ٹائم کسان the time آندے، کپاہ چݨائی the time آندے، ہوں ٹائم کپاہ the rate کجھ ہوندا ہی کائنی، بالکل نارمل ہوندے ریٹ۔ کپاہ دا خرچہ مکمل پورا کائنی نکلدا۔ اللہ خیر کرے بس، ایں دفعہ جیڑھی مہنگائی ہے، اللہ کرے ریٹ بھرپور ہووے، ول کسان خوشحال تھیسی، نہیں تاں کسان دا کوئی حال کائنی بالکل ہی۔ اے سامݨے گݙی آئی ودی ہے، لیزر کریندی ودی ہے۔ لیزر جیں جیں کسان بھائی کوں پتہ ہوسی، کسان بھائیاں کوں تاں پتہ ہوندے پیا بھئی لیزر کیا چیز ہے۔ شہری بھائیاں کوں پتہ ذرا کم ہوندے، کوئی کوئی شہری بھائی ہوندے نا، ذرا انہاں کوں کم پتہ ہوندے کہ لیزر کیا چیز ہے۔ اے لیزر کریندی ودی گݙی، تہاکوں زوم کر کے ݙکھینا۔ اے ݙیکھو۔ اے رقبہ تیار تھیندا پئے، رقبہ تیار تھی ویسی ول جیڑھی شے کاشت کرݨی ہوسی، ایندے وچ کاشت تھیسی۔ اے رکشے تے ہیں ٹائم کھاد لݙی کے آئی کھڑی ہے، اے ݙیکھ گھنو کتنی کھاد ہے۔ اتھے لتھی پئی کجھ، کجھ اتھے آئی کھڑی ہے۔ ہیں ٹائم ہݨ ݙیکھ گھنو اساں کسان کتنی محنت کریندے ہیں۔ کسان محنت کرݨ دے باوجود ول وی کسان کوں اپݨی محنت دا پھل نہیں ملدا۔ ویورز، میں آ ڳیا ہیں ٹائم اپݨی کپاہ دے کول، کپاہ کول آیا وداں۔ میرا بھائی ودے سیا، اے وی کھاد سٹیندے ودن، کھاد پچھدے انہاں کنوں بھئی 1 ایکڑ دے وچ بھئی کم از کم کتنی کھاد یا سٹیندے پن۔ اے بھائی ٻیٹھے سیا، بھائی ساول، بھائی ساول ݙسو انہاں کوں، ویورز کوں، بھئی کتنی کھاد سٹیندے پے 1 ایکڑ دے وچ؟ اے اساں فی ایکڑ پیندے پئے ہیں جی گوارا ٻوری۔ اچھا، یعنی کہ فی ایکڑ گوارا ہک ٻوری۔ تے ادھی ٻوری یوریا۔ ادھی ٻوری یوریا۔ اے 70 کلو کوں پا چکے ہیں۔ یعنی کہ 70 کلو؟ 70 ایکڑ کوں پا چکے ہیں۔ 70 ایکڑ کوں پا چکے ہیں ٹائم۔ جی۔ یعنی کہ ساݙی کاشت ہے بھائی ویورز، ہیں ٹائم ساݙی کم از کم 70 ایکڑ۔ اتھے 70 ایکڑ ہے نا؟ 70 ایکڑ اتھے تے 20 ایکڑ ٻئی جگہ تے ہے۔ تقریباً 90 ایکڑ تھی ویندی ساݙے کول کاشت ہیں ٹائم۔ اے ݙیکھ گھنو کہ کسان کتنی محنت کریندے، لیکن کسان کوں اڄ کل اپݨی محنت دا پھل نہیں ملدا پیا۔ جیڑھے ٹائم کپاہ the time آندے، کپاہ ویچݨ the time آندے، ہوں ٹائم کپاہ the rate بالکل کم تھی چکا ہوندے۔ کسان دی جتنی محنت ہوندی ہے، ساری محنت تے پاݨی پھر ویندے۔ اگر تہاکوں میری ویڈیو اچھی لڳی ہووے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ جیڑھا جیڑھا بھائی میرے چینل نواں ہے، او سبسکرائب کر گھنسی تے ہݨ کل ملسوں اپݨی اڳلی ویڈیو نال۔ السلام علیکم۔